السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک۔ میں وسیم، تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیم ٹانڈا ولاگ۔ اڄ دی ویڈیو کرݨ شروع۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙے چینل سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی نشان توں آل تے تاکہ ویڈیو بݨاوݨ توں پہلے پہنچ سکے۔ تے میں ہݨ ویندا پیاں دکان تے، تقریباً ہݨ 8:15 the time تھیا پئے، 8:15 the time تھیا پئے، تے میں ویندا پیاں دکان دے اتے۔ کزن میں کیتی ہے 7:45 بجے کال، تے میں اوکوں آکھیا میں ہݨے آندا پیاں۔ بس اتنا حال ہے، میݙے انتظار ہے ٻیٹھے پیا۔ سردی ہے نا جیڑھی، جݙݨ دے بارش تے نیناواں ہے سارے کولوں۔ اللہ دا شکر ہے، بس کݨکاں دا بچا تھی ڳئے۔ نیناواں چنڳا نیناواں، اللہ معاف کرے، سارے نقصان دہ تے سردیاں، مال شال سارا، لیکن بیماریاں تاں ختم تھی ڳئن بارش نال، لیکن سردی جیڑھی پوندی نا، مال شال بیمار، ٻال بیمار تھین۔ تے اللہ خیر کرے، سر ویندا پیا ہݨ دکان دے اتے۔ تے کزن انشاءاللہ میݙا پہنچݨ والا ہے۔ میں ول اوندے کٹھے دکان تے ویساں۔ ابو میکوں آکھیے موٹر سائیکل چھکے ونڄ تے کھل چاوݨی ہئی۔ میں آکھیا نہ، میں کزن کوں آکھیے، میں آکھیا میں چاتی سی، مسات جیڑھا میݙا ہے۔ کزن مسات میݙا، او میݙے انتظار کھڑے تھئے، میں اوندے کٹھے ویساں، تساں چا وے کھل چا۔ بغیر پچھوں دا ماحول شول ݙیکھ گھنو۔ سردی ہے نا، ٻہوں سردی، میں ویڈیو بݨاوندا میݙا ہتھ ککر تھی ڳئے۔ تے ݙیکھو چلو ہݨ اپر شپر پاتی تے اتوں لکار ہی پاتی وچ چادر وی ݙیٹھے وچ۔ چلو سردی کولوں بچوں تے موسم خراب تھی رہیا ہے۔ سردی بہت زیادہ ودھ ڳئی۔ راہ ہیں سمجھ سیالا لڳدا ہے، سیالا ولا ول ہے۔ بہت زیادہ سردی ہے۔ تے اساں دکان دے اتے انشاءاللہ۔ موسم ݙکھاواں چا، اے بارش والا پاݨی جیڑھا ہے نا، اے اڄݨ تک کھڑے تھیا، اے سکا کائنی۔ سارے کول اتنا بارش آئی ہے۔ اے ݙیکھو سڑک تے پاݨی ہے، بقایا ݙیکھو کݙو کائنی، ݙیکھو سامݨے ݙیکھو پاݨی ہے، اڳوں ݙیکھو پاݨی ہے، ایݙو نہر ہے، ملتان روڈ پئے تھیا۔ اللہ ساں جلدے پئے۔